نياڻيء جي شادي ڪرڻ کي هڪ عيب سمجهيو ويندو هو. پيء سمجهندو هو ته منهنجي نياڻي جي شادي ٿيندي، مون جي لاء اها بدنامي آ، مون جي لاء اها خواري آ. ان جي ڪري هو ننڍي هوندي کان ئي ڄمڻ سان ئي ان کي دفن ڪري ڇڏيندا هئا. جڏهن مديني وارا سائين عرب جي تپندڙ زمين تي تشريف کڻي آيا ته ان ٽائيم تي ڪفر ئي ڪفر هيو، ان ٽائيم تي جهالت ئي جهالت هئي، ان ٽائيم تي نياڻين کي دفن ڪري زمين جي اندر درگور ڪيو ويندو هو. محبوب مديني واري سائينء جيئن جو عرب جي سرزمين تي قدم رکيو، دين اسلام دنيا جي تخت تي آندائون ته سڀ کان پهريان پاڻ اهو اعلان ڪيائون ته جيڪا نياڻي پنهنجي ماء جي پيٽ مان ڄمندي، ان نياڻيء کي حقوق ڏنا ويندا، ان نياڻيء کي هڪ مقام ڏنو ويندو، ان نياڻيء کي هڪ مرتبو ڏنو ويندو، ان عورت کي هڪ اعزاز ڏنو ويندو، جڏهن عورت کي، نياڻيء کي، ڌيء کي اهي اعزاز ڏنا ويا، ڪهڙا ڪهڙا؟ اگر نياڻي آهي ته هڪ پيء پنهنجي نياڻيء جي تربيت ڪندو، ان جو خرچ برداشت ڪندو، اها نياڻي وڏي ٿيندي، جڏهن شادي ڪندي ته ان جو خرچ، ان جو پڪو ان جو مڙس ادا ڪندو، جڏهن اها نياڻي اها وڏي جڏهن ماء ٿيندي ته ان جو خرچ پڪو سندس پٽن جي مٿان ٿيندو، جڏهن اها جڏهن اها ماء ڪراڙي ٿي ويندي ته الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو قرآن جا لفظ آهن اف ولا تنهرهما جڏهن اهي توهان جا ماء ۽ پيء جڏهن پوڙها ٿي وڃن، هلڻ کان لاچار ٿي وڃن، اهي ماء پيء جيڪي آهن، جڏهن ٻار دين ٿي وڃي ته ان وقت انهن سان اف ڪري به نه ڳالهائجو. هڪ صحابي رسول رسول الله جي بارگاهه ۾ ايندو هيو، اڪثر روئيندو هيو، اکين مان ڳوڙها ڳاريندو هيو. رسول الله فرمايو، اي منهنجا صحابي، اي منهنجا پيارا، ڇو ٿو روئين، ڇا جي ڪري روئين ٿو؟ جڏهن به منهنجي بارگاهه ۾ اچين ٿو ته روئڻ شروع ڪرين ٿو، ڇا سبب آ، ڇا وجهه آ؟ صحابي چئي ٿو، يا رسول الله! جڏهن توهان اسلام آندو هيو، ان کان پهريان مون کي الله پنج نياڻيون ڏنيون هيون، پوء مون ڇا ڪيو جو جڏهن هڪ نياڻي پيدا ٿي، مون ان کي ذبح ڪري کوهه جي اندر اڇلايو. يا رسول الله! ٻي نياڻي پيدا ٿي، ٻيء کي مون ذبح ڪري زمين جي اندر درگور ڪيو هو. يا رسول الله! جڏهن چوٿين مون کي نياڻي ڄمي هئي، مون ڳجهن جي حوالي ڪيو هو. يا رسول الله! جڏهن پنجين نياڻي ڄمي هئي ته مان قبر کوٽي ان ۾ دفن ڪري ڇڏيو هومانس. يا رسول الله! جڏهن مان تنهنجي زبان کان اهو ٻڌان ٿو ته جنهن پنهنجي نياڻيء جي سٺي تربيت ڪئي يا جنهن کي الله پاڪ ٻه نياڻيون عطا فرمايون يا هڪ نياڻي عطا فرمايائين ان جي سٺي تربيت ڪيائين ان کي دين سيکاريائين ان کي وڏو ڪيائين جيڪو ان خرچ ڀريو هو جيڪو هن تربيت ڪئي هئي الله پاڪ ان کي هڪ هڪ رپئي جي بدلي هڪ هڪ سڪي جي بدلي ان کي ثواب ۽ جنت ۾ درجات بلند فرمائيندو. يا رسول الله جڏهن مان اهي فرمان ٻڌان ٿو ته مون کي اها جاهليت واري ڳالهه ياد اچي ٿي جڏهن مون پنهنجي نياڻين کي دفن ڪيو هو ڪاش مون کي نياڻيون هجن ها مان انهن جي تربيت ڪيان ها مان انهن جي مٿان خرچ ڪيان ها مان انهن کي سٺا ڪپڙا وٺي ڏيان ها اهي به ثواب اهي به نيڪيون مون کي ملن ها. الله جي حبيب فرمايو، اي صحابي، اي منهنجا پيارا رو نه، تو جيڪو اهو ڪم ڪيو اهو جاهليت وارو دور هيو، اهو ڪفر وارو دور هيو، ليڪن اسلام جيڪو آڻيندو آ، جيڪو دين قبول ڪندو آ، جيڪو اسلام قبول ڪندو آ، جيڪو ڪلمو پڙهندو آ ته الله پاڪ ان جا پويان سڀ گناهه معاف ڪري ڇڏيندو آ. اي منهنجا اسلامي ڀائرو، اي منهنجا وڏا بزرگو، منهنجون ڀينرو، الله جي حبيب فرمايو، لا من لا اله الا الله فهو دخله الجنه، جنهن لا اله الا الله جي ڪثرت ڪئي، يا جنهن لا اله الا الله جو ورد ڪيو، الله پاڪ ان کي جنت ۾ جايون عطا فرمائيندو.